کوئٹہ ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بلوچستان ڈیزاسٹر مینجمنٹ کمیشن ءِ دیوان۔ دیوان ءَ بلوچستان ءِ سروزیر ءَ کڈنی داتگ کہ قدرتی آفات ءِ پیش نظر گامگیج زورگ بہ بیت۔ قدرتی آفات ءِ صورت ءَ مواصلاتی رابطہ ءِ برجاہ دارگ ءِ واستہ پلانی حفاظت یقینی جوڑ کنگ بہ بیت۔ گوادر ءَ زری طوفان ءِ پیش نظر محکمہ فشریز ءَ تیوگیں ضلع ءِ دریا ورد زر ءِ روگ ءَ چہ داشتگ اَنت۔ محکمہ فشریز ءِ جاراں کہ ردا دریا ورد 29 اگست بگر داں 31 اگست داں زر ءَ مہ رو اَنت۔ تیاب دپی دمگاں ترندیں گواتانی کشگ ءِ سبب ءَ زر ءَ طوفان ءِ ترس ءِ گرند ءُ گروک ءَ ہوار ہور ءِ ہم گمان اِنت۔ دومی نیمگ ءَ پسنی جیٹی ءِ بندش ءِ سبب ءَ دریا ورداں وتی یدار ءُ بوجیگ تیاب دپ ءِ لمب ءَ ننگر کتگ اَنت۔ گیشیں ہور ءَ پد حب ڈیم سرجم ءَ چکار بوگ ءَ بس 1 فٹے پش کپتگ۔ اے درگت ءَ ایکسین ایریگیشن حب ءِ گوشگ اِنت کہ ڈیم ءِ آپ ءِ سطح 338 فٹ داں سر بیتگ۔ اگاں گیش ہور بیت گڑا ڈیم سرجم ءَ چکار بیت۔ نصیر آباد ءُ آئی ءِ کش ءُ گوراں ہورانی رد برجاہیں۔ نصیر آباد ءَ نکاسی آپ نہ بوگ ءِ سبب ءَ ہیڈ کوارٹر ہسپتال ءَ ہار ءِ ندارگ پیش دارگ ءَ اِنت۔ ہسپتال ءَ علاج ءِ واستہ آیوکیں نادراہ جنجالانی آماچ اَنت۔ ہسپتال ءَ آپ جم بوگ ءِ سبب ءَ ڈاکٹر اسٹاف ہم ہسپتال ءَ آہگ ءَ جنجال پیش آہگ ءَ اِنت۔ سبی ءِ کوہی دمگاں ترندیں ہورانی سبب ءَ کوراں ہار کتگ۔ ناڑی ءِ کور ءَ 85000 کیوسک مزنیں ہار گوزگ ءَ اِنت۔ تلی کور ءَ نیامی درجہ ءِ ہارے۔ بولان ءِ جتائیں دمگاں ہور ءُ ہار ءَ پد ہرک ءِ دمگ ءَ ہار ءِ سبب ءَ مزن دگ N65 مزنیں کساس ءَ اثرمند اِنت، چریشی ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی معطل اِنت۔ صحبت پور ءَ ہور ءُ ہار ءَ اثرمندیں مردم ڈن ءِ سرا کپتگ اَنت۔ انتظامیہ سرکار ءِ نیمگ ءَ چہ کمک ءِ راہ ءَ چارگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہور ءُ ہار ءِ سبب ءَ مئے لوگ ءُ جاہاں تاوان رستگ، سرکار ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ سوراب ءَ ترندیں ہورانی سبب ءَ کور ءُ شیپاں ہار کتگ، جھلیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ سوراب مزنیں ڈیم چلبگو آپ ءَ پر بوتگ۔ ڈیم ءِ اسپلوے ءَ چہ آپ درآہگ ءِ گوستگیں روچ ءَ بندات بیتگ۔ زانگ بہ بیت سوراب ءُ آئی ءِ کش ءُ گوراں ہورانی رد برجاہیں۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ہچ وڑیں آپریشن نہ بوگ ءَ اِنت، ہم مردم پاکستان نہ مناں، آہاناں سر ءِ سرا نہ نادینیں۔ آ مردم ریاست ءَ نہ مناں، آ ناشرکار اَنت، آہانی بندوبست ءَ کنیں۔ بلوچستان ءَ سئے انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ پنچ ناشرکار کشگ بوتگ۔ I S P R ءِ ردا 29 ءُ 30 اگست ءِ شپ ءَ ضلع کیچ، پنجگور، ژوب ءَ سئے جتائیں جاہ ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن نیام ءَ سیکورٹی فورسز ءَ پنچ ناشرکار کشتگ۔ آپریشن نیام ءَ دو نیمگی تیرگواری ءِ سبب ءَ سئے ناشرکار ٹپی ہم بیتگ۔ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ 30 اگست ءَ بیگواہیں مردمانی میان استمانی روچ دارگ بیت۔ اے درگت ءَ کوئٹہ ءَ بلوچ مسنگ پرسن ءِ چیردستی ءَ پریس کانفرنس برجم دارگ بیتگ۔ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ اگدیداراں گوشتگ کہ پاکستان ءِ ہمک گل سرکار جوڑ کاں آ بیگواہیں مردمانی جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ وعدہ کاں، بلے اقتدار ءَ آہگ ءَ پد آ بے بس بیت۔ نصیر آباد ءِ یونیورسٹی کالج آف ڈیرہ مراد جمالی مالی بحران ءِ آماچ اِنت۔ بنشون ءِ ردا گوستگیں 2 ماہ ءَ چہ یونیورسٹی کالج آف ڈیرہ مراد جمالی ءِ اسٹاف پگار ءَ چہ زبہر اَنت۔ یونیورسٹی جوڑ کنگ ءِ کار 2019 ءَ بندات بیتگ، انگت ءَ ناسرجم اِنت۔ یونیورسٹی ءِ 11 درسد نودربرانی باندات کور دیم اِنت۔ کراچی ءِ جتائیں دمگاں مروچی سھب ءَ شنز ءُ ترندیں ہورانی رد برجاہ اِنت۔ یکشل ءَ ہورانی سبب ءَ دگانی سرا ٹریفک ءِ روانی اثرمند اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ درستاں گیش ہور گلشن حدید ءُ سرجانی ءَ ریکارڈ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ 24 کلاک ءِ نیام ءَ درستاں گیش ہور گلشن حدید 35 ملی میٹر ریکارڈ بوتگ۔ جوانیں معاشی جاورانی سبب ءَ اے سال ءَ ملک ءِ برآمدات 30.645 ارب ڈالر ءِ گیشی بوتگ۔ اے برآمدات سال 2022 ءَ 26.8 ارب ڈالر بیتگ۔ ہمے وڑا اے مالی سال ءَ درآمدات ءَ ہم 54.734 ارب ڈالر بوتگ۔ کشت ءُ کشاری پیداوار ءَ ہم گیشی بیتگ۔ پی ٹی I chairman barrister گوہر علی خان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءَ وت وتی سیل ءِ بابت ءَ گپ نہ کتگ، ما آئی ءِ سیل ءِ ہال دیستگ۔ پی ٹی I ءِ جوڑ بوگ ءَ گوں ما پبلک پالیٹکس کتگ۔ سپریم کورٹ مسنگ پرسن ءِ بابت ءَ مزن وزیر ءَ جست کتگ، آئی ءَ ایوکا ہمے گوشتگ کہ من گوشاں۔